بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وحما أنت هلكان كبير لابينا كتابك لي أحاديث الصيام أحكام وآداب وكتاب أحاديثه وحديث صوم كقال لي سيلوسو أروري أحاديث تاس فعسو أروري شيخ لي هذا عبد الله ابن صالح فوزان لي هذا أي سؤال روري وحديث أحكام تصوم كقال ليسا إن شاء الله تعالى الكلام كسر تشيدين دونا وحنا هان دونا محاضرات مسلسلة وأنو آخرين دونا إن شاء الله تعالى إنت رمضان كا تمام تود أن سوق بين دونا أي نون قن دونا إن شاء الله تعالى وحاك الله سعون دون تان بيت كمات كولي يا فيسبوك كولي يا يوتيوب كا يدمان سوشيال ميديا يعني إن شاء الله تعالى aad kala socon doontaan inta ramadaanka ah waa duruus ramadaaniyadeenii al-fasl al-awwal bayna yaday ramadaana ramadaanka hortiisa ya hadiisi nabiga kaleeyhi salaatu wasalaam uu ka yiri hadiiska koobaad ana bi urayrata waxaa laga wariyay radiyallahu anhu ani nabiga wuxuu ka wariyay sallallahu alayhi wasalaam qaal nabiga wuxuu yiri laa tuqaddimu ramadaana ramadaan ha ka hormarinina bi sawmi yawmin maalin soonkeeda ha kala hormarinina walaa yowmeyni laba maalmood soonkoodana ha kala hormarinina ilaa rajulun maahane rajulkoo kaan ahaa yasuumu inuu soomo sooman soom oo fal yasuumuhu ha soomo nin soon soomi jiray ma ahane oo soon caadaa soo lahaa waa meesha fuqahaadu ay yidhaahdaan marka shan iyo tobanka ramadaan shan iyo tobanka shacbaan wixii ka dambeeya soon sunnaa lama soomi karo ilaa qofkan uu nabigu calayhi salaatu wasalaam uu soo reebay maahane oo soon sunnaa soo soomi jiray muslim iyo bukhaari baa xadiidkaa soo saaray bima yahbutu muxuu ku sugnaadaa ramadaanu ramadaan muxuu ku sugnaanayaa alxadiidu thaani can cabdillaahi waxaa laga wariyay ibnu cumar ahaa radiallahu canhuma qaala wuxuu yidhi qaala rasuulullah ilaahi rasuulkiisu wuxuu yidhi sala allahu calayhi wasalam laa tasuumuu ha soomanina xataa tarawu lhilaala ilaa bishii aad ka aragtaan bishii ramadaan ilaa aad ka aragtaan cayaanan amaad qof aa ku kalsoon tahay uu kuu sheego ama imaanku uu sheego ama maxkamaddu ay sheegto saasaa sameeya ha soominina walaa tufdiruu ha afurinina afurkan waa afurkii caadiga ahay oo maalintii la afuraayay weeye oo bishii macnaha ay dhammaatay xataa tarawhu ilaa aad hilaalkii aragtaan oo kani waa shawaal fain qumma calaykum haddii la idinka daboolo oo bishii la waayo maalintii soddonka ay ahayd la waayo loo jeedi waayo faaqduruu lahu qadara maalintii soddon iyo koobaad haddii la waayo u qadara hadde bishii waa dhammaato soddon iyo koob bil ma noqoto qamari ehe wabillaahi tawfiiq saa ku afura haddii shacbaan ay soddonkii maalintii soddon iyo koobaad la waayena ramadaankii u qadaro hadde ramadaankii sooma shacbaan soddon iyo koob ma noqonaaye sooma isagana faaqduruu lahu qadara wafii riwaaya rawaahu lbukhaariyu wa muslim baa wariyey wa fii riwaayatin waxaa ku sugnayd oo loomaa labada u sugnaatay fain quma calaykum haddii la idinka daboolo faakmuluu dhammaystira alciddata tirada thalaathiina soddon dhammaystira fi lbishaarati biramadaana bishii ramadaan oo lagu bishaareeyo dadkii loogu bishaareeyo alxadiidu thaalisu xadiiska saddexaad عن أبي هريرة وحال قوري رضي الله عنه قال وحير قال رسول الله إلهي رسول كسوحير صلى الله عليه وسلم آتاكم وحا إدين جميل رمضان بشي رمضان با إدين تمت نبي عليه الصلاة والسلام با صحابة كو بشارين آتاكم رمضان شهر آتاكم وحا إدين جميل رمضان با إدين جميل شهر مبارك ويا كبدل شهر مبارك با إدين جميل فرض الله إلهي وحو فرض عليكم كركين عز وجل فرض الله إلهي وحو فرض علي عز وجل عليكم كركين صيامه سونكيسي تفتح وحا لفرا في رمضان كدخيسا أبواب السماء سماء الباب ذي ذا لفرا وتغلق فيه وحا لحرا أبواب الجحيم نار تجحيم الباب ذي لحرا وتغل فيه وحا لسلسلة ذي مردة الشياطين شياطين تكوه ذا مدحة لك لله إلهي بو أسقناضي فيها سيدحيس الليلة همين ليلة داسو خير كغير بان من ألف شهر كم بلاد من حريم قفكي لقوتي خيرها ليلة داس خير كذا
فقد حرم قفكاس والهوتشي رواه وحوري أحمد ينسائي سنات كيسون حديث كاسوحي فصل كلابات في وجوب صيام رمضان رمضان كسون كيسون واجب ومقومات وحياله كتاغيه في وجوب صيام رمضان يو شيء ومن حكمه كم حكمه الحديث الرابع حديث كفرات عن عبد الله وعلى قوله ابن عمرو نها رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال النبي وحير بني الإسلام إسلام كي والله ديس على خمس شان شيء بالغو ديساي شهادة تقريد بالغو ديسا أن لا إله إلا الله ألم ويا لك الإنو سنجرنين وأن محمد النبي محمد رسول الله إنو جاهي ويقام صلاة صلاة دو لغو ويتاو زكاة زكاة دو لغتو وعد البيت بيت كلا يولا حجيو وصوم رمضان بشهر رمضان الله صوم رواه البخاري جو أياوري ومسلمون أياوري حديث كاسم في الصيام صوم كيشان عن حق الشرعية حديث كشنات عن أبي هريرة والغوري رضي الله عنه قالوا قال رسول الله رسول كسوحير صلى الله عليه وسلم كل من آدم إن آدم أكستا إن آدم كل عمل من آدم ده إن آدم عمل كيسا دمانتس يضاعف الحسنة حسنة والله الله الله بعشر أمثالها طوان لاب كيد والله الله الله حسنة كسو إن آدم كل جمع ذو طوان شراء يا الله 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 إلى سبعمائة دفع إلى بقول شراء لاب ليقاره قال الله عز وجل إلى يحيي إلا الصوم صوم كما هذا فإنه لي صوم كأنه يسمنا ذي وأنا أجزي به أنا أنا أعمال مرناي صوم كأنا إسكاله أنا أعمال مرناي يقول لي إلهي سبحانه وتعالى مركا وإذا الشأن هو شأن يسوه ويهي إلهي بأير أنا أعمال مرناي يدعو ابن آدم كي وحو كتغيا شاوة وشاوة يسبو كتغيا يو دعام وعنا يسبو كتغيا من أجلي أنا قدرت أجيبه وقتي الحديث أتم الحديث حديث كنا ما يستروي رواه البخاري ومسلم بأوري في النية في الصيام صنك أول نيوستو الحديث السادس حديث كالحاد عن حفصة أم المؤمنين وحال قوري رد عن النبي أن النبي صلى الله عليه وسلم قال النبي وحيري من لم يجمع الصيام صنك غفكي أمبرنين قفكي أمبرنين هنا مين كسونيس فلا سيام له قبل الفجر فجر ككهر فلا سيام له وحسن ملهم رواه أبو داود الترمذي والنسائي وري وغيرهم وهو صحيح وهو حديث صحيح وهو معنى من لم يجمع أي وحويه من لم يعزم قف كانوا قصدين ولم ينوي أنن يسنين الفصل الثالث فصل كصدحات فضائل الصيام صنك فضائل شيء يو خسائس صنك خسائس في شيء أو من فضائل الصيام كمذا الحديث السابع حديث كتضبعات عن أبي هريرة وعلى غوري أن النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم قال النبي غير كل عمل ابن آدم كلما أنت عمل كيسو يضاعف الحسنة على الله الله بعشر أمثالها أمثال شيء ذا تمن لابكت إلى سبعمائة ضعف إلى بقول شم بقول ولا بلقاف قال الله عز وجل إلى يحير إلا الصوم صوم كما هنا فإنه لي أنو يسقنا ذي وأنا أجزي به أنا يعني أعمال مرينة يدعو يحو كتك يا شاوة وشاوة ديسي وكتك يا يو دعامه عنا ديسي من أجلي أنا قدر تيبو كتك يا ولسا عيمي متك صومان فرحتان لا فرحت بولي فرحة فرحة بولي عند فدري مركو أفره مركو أفره صنك لما هذا بو فرحة الحمد لله صنك وصور لما يسن مركو أفره مالنتي أي لما أتنا وفرحة الحمد لله ما أنت صور صنك وفرحة عند اللغائي وأسقنا تي مركو إلهي لكل عند اللغائي ربي ربي يسمى مركو لكل ولا خلوف فمسا عمي متك صوما أفكيس أفكاس نابتس ولا خلوف فمسا عمي متك صوما صونكس أفكيس نابتس أديا أيا أديا بك أدوك بغن عند الله إلهي أكتس من ريح المسكي مسكي أركيسك إلهي أكتس وعرف إلا وعبادي رواه البخاري ومسلم باوري في شيء ومن خصائص رمضان كمذا الحديث الثامن حديث كسديدات عن أبي هريرة وعلى غوري قالوا حين قال رسول الله رسول الله صلى الله عليه وسلم إذا دخل ديو صغل شهر رمضان كش بشي سي فتحت أبواب الجنة على فرع
وقلقت وحل حرحرها أبواب النار وحل حرحرها وسفدت شيادين وشيادين تينو وعلى سلسلة ذايا مردة شيادين وانك سمرين رواه البخاري ومسلم باوري وفي رواية وحكو سنة والمسلم سنعتي فتحت وحل فرا أبواب الرحمة وحل فرا الصوم مغفرة للذنوب حديث كسقالان عن أبي هريرة وعلى هريرة رضي الله عنه أن رسول الله إليه رسول صلى الله عليه وسلم قال النبي وحيري من سامر رمضان قفك صومه إيمانا رمين إلهي ورمين يا واحتسابا أجر حسوسي وإلهي أجر كحسوسا قفر الله وحلو دافا ما تقدم وحيور مريو من ذنبي ذنبي ساء والله أعلم.